ہر چیزے کہ موجود ایں، آ وتی دراصل ہستی ءِ جواز ایں۔ چد ءُ مستریں جواز چے بوت کن کہ ما انچو کرناں تک ایشی ءِ جواب ءَ پٹگاں ءُ جواب در نیتکا، بلے آ چیز انگا ایگزسٹ کنگا ایں، انگا است ایں۔ منی خیال ءَ آئی ءِ جواز ءِ واسطہ چد ءُ مستریں گپ و نہ بیت۔ او آئی ءِ جواز ءَ کہ منی ذہن ءَ چے تصور کہ من چے سرپد باں کہ ادب پرچہ بوگ لوٹی۔ منی خیال ءَ داں ہما روچ ءَ کہ تو انسان ءَ چہ آدگہ جانوراں ممتازیں جاگہے ایر کنے، آئی ءَ را ادب ءِ ضرورت ایں۔ ادروائز انسان ءَ را ممتاز بوگ ءِ ہچ حق نیست ایں۔ انسان وہدے کہ دو پورشنانی تہا تقسیم ایں، یکے آئی ءِ اے باڈی ایں، فزیکل شیپ ایں، ءُ دومی آئی ءِ مینٹلی یا تو گوشت کنے کہ مارشتی شکل ایں یا مارشتی بہر ایں۔ من وشیں کہ پیش داشت ترا صرف ہما چیزا کناں کہ آ فزیکل وجودے داری۔ بلے منی نفسیات ءِ تہا، منی دماغ ءِ تہا، منی فکر ءِ تہا، منی مارشت ءِ تہا ہرچی کہ چست ءُ ایر بوگا ایں۔ او اے مصروف زندگی کہ منی تئی چاریں نیما موجود ایں، اے فزیکل ہرچی کہ سرکمسٹانسز استاں، ہرچی کہ چست ءُ ایر بوگا ایں، اے منی سرا ہمینچو افیکٹ کنگا ایں کہ داں کہ ما وتی تہا اندیم مباں، ما وتی اوریجن ءَ یا اوریجنلٹی ءَ برقرار داشت نہ کناں۔ او ادب منی خیال ءَ ہما اوریجنلٹی ءَ را برقرار دارگ ءِ انسان ءِ آخری حربہ ایں۔ اے واسطہ داں روچ مرچی ادب تی ضرورت ایں، واسطہ ایں۔